الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة، لا تبديل لكلمات الله. قال رسول الله صلى الله عليه وسلم: اطلبوا الفضل عند الرحماء من أمتي، تعيشوا في أكنافهم، فإن فيهم رحمتي. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال درود پاک۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم. گفت او گفت الله بود، گرچه از حلقوم عبدالله بود۔ اللہ والے جیڑھا ٻولیندن، انہاں دا ٻولݨا یا انہاں دی زبان وچوں جیڑھی آواز نکلدی ہے، جیڑھے لفظ نکلدن، اے اللہ دی ذات دے ہوندن۔ اگرچہ او آواز بندے دے حلق دے وچوں نکلدی ہے۔ یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ طاعت بی ریا۔ اللہ والیاں دی صحبت دے وچ تھوڑا وقت بھی گزارنا 100 سال دی بے ریا عبادت کنوں افضل ہے۔ حضرات گرامی، اللہ کریم دے دربار وچ دعا ہے، اللہ تعالیٰ حق سݨݨ، سمجھݨ، بیان کرݨ تے عمل کرݨ دی توفیق نصیب فرماوے۔ اللہ تعالیٰ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے اُتے کروڑاں، ارباں، کھرباں درود پاک دے تحفے پیش کرینے، اللہ پاک قبول فرماوے۔ اور دعا ہے کہ اللہ تعالیٰ حق سݨݨ، سمجھݨ، بیان کرݨ تے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ اولیاء کاملین دے نقش قدم دے اتے چلݨ دی توفیق نصیب فرماوے۔ حضرات گرامی، اولیاء اللہ دا ذکر چلدا پئے۔ پچھلے جمعے وی سݨے، اڄ وی انشاءاللہ جتنا وقت باقی ہے عرض کریسوں۔ اللہ پاک اساݙا ظاہر باطن چنڳا بݨاوے۔ اولیاء اللہ دا جیڑھا طریقہ ہے، اللہ ہوں دے اتے چلݨ دی آپاں کوں توفیق نصیب فرماوے۔ حضرات گرامی، یقیناً قرآن مجید نے تاں فرما ݙتا ہے کہ ألا إن أولياء الله، کہ خبردار، بے شک جیڑھے اللہ دے ولی ہن، لا خوف عليهم ولا هم يحزنون، نہ انہاں کوں ایں دنیا ہی کوئی خوف تے غم ہے، نہ انہاں کوں کوئی اڳلے جہان وچ کوئی خوف تے غم ہے۔ اور اللہ پاک نے ولی دی تعریف وی کر ݙتی ہے، تساں وی توجہ نال سݨدے آؤ۔ اللہ آکھے ولی او ہے، الذين آمنوا، جیڑھا ایمان آلا ہے۔ ہک مسئلہ اتھائیں ضمناً عرض کریندا ونڄاں۔ اللہ آکھے ولی او ہے جیڑھا کون ہے؟ ٻولو، ایمان آلا۔ اڄ دنیا جیڑھی ہے اپݨی مشکلاں واسطے کوئی عیسائی دے کول ڳیا ٻیٹھے، کوئی تھوری دے کول ڳیا ٻیٹھے، کوئی ہندو دے کول ڳیا ٻیٹھے جو بابا اے بڑا عامل ہے، بڑے مشکلاں حل کر ݙیسی۔ سمجھ آندی پئی کہ کوئی نہ؟ بلکہ مسئلہ ہی لوگ کئی پچھدن جو فلاݨے عیسائی کنوں بابا کوئی دعا، تعویذ، دم درود کراؤں۔ یاد رکھو، اے دم درود صرف یا اللہ دا قرآن ہے یا نبی علیہ السلام دا، ٻولو، فرمان ہے۔ ایں توں علاوہ دعا جیڑھی ہے، قسمتاں جیڑھی بدلدی ہے، او اللہ دے ولیاں دی دعا ہوندی ہے۔ اور جیڑھے اللہ دے ولی ہن، اللہ آکھے او ولی میݙا دوست، ولی دا معنی کیا ہے؟ دوست۔ دوست میݙا اللہ دا او بندہ تھی سڳدے جیڑھا کون ہے؟ الذين آمنوا، جیڑھا ایمان آلا ہے۔ جیڑھے ویلے بے ایمان بندہ اللہ دا دوست ہی کائنی، ول دعا کیڑھی شے دی لڳسی؟ توجہ ہے؟ یعنی مسئلہ اے ݙسے میں جو کہیں ہندو کنوں، کہیں عیسائی کنوں، اللہ نہ کرے بندے کوں مشکل آوے تو دعا کراوݨ واسطے نہیں ونڄݨا چاہیدا۔ سمجھ آئی ہے؟ اوندی دعا کوئی قابل قبول نہیں۔ دعا جیڑھی قابل قبول ہے، او اللہ دے ولیاں دی ہے۔ اللہ دے ولی کون ہن؟ جیڑھے ایمان آلے۔ اچھا، ایمان آلے تے اڳوں اللہ فرمایا، الذين آمنوا وكانوا يتقون۔ ولی او تھی سڳدے جیڑھا ایمان والا ہے، تے ولی او تھی سڳدے جیڑھا اللہ دی ذات کنوں ݙرݨ والا ہووے۔ جیڑھا اللہ کنوں ݙردا ہے، او اللہ دی نافرمانی نہیں کریندا۔ ٹھیک ہے؟ جیڑھا اللہ دا ولی ہے، اللہ دا دوست ہے، اللہ آہدے او ایمان والا، میں اللہ دا دوست ہے، جیڑھا بے ایمان ہے، میں اللہ دا دوست نہیں تھی سڳدا۔ اور وكانوا يتقون، فرمایا جیڑھا بندہ نڈر ہے، بے خوف ہے، میں اللہ دی ذات کنوں نہیں ݙردا، گناہاں دے انبار لائی آندے، کوئی زنا پیا کریندے، کوئی شراب پیا پیندے، کوئی جناب والا کہیں دا مال قابو پیا کریندے، اے او بندہ کریندے جیڑھا اللہ دی ذات کنوں نہیں ݙردا۔ جے میں ٹھیک آکھے تاں آکھو چا سبحان اللہ، اسی پتہ لڳے کوئی توجہ ہے تہاݙی۔ اللہ دا جیڑھا بندہ ہے، یقیناً میں او حدیث عرض کراں، اگر جاڳدے پئے ہووو، ہیں؟ اللہ کنوں جیڑھا بندہ ݙردا ہے، مسلمانو توجہ کرو، حدیث مشہور ہے، حدیث غار ایکوں آہدن، بخاری شریف دی حدیث پاک ہے، میں اپݨے موضوع دے متعلق دا حصہ صرف بیان کریساں۔ رب العالمین دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ترائے بندے جیڑھے ہن سفر پئے کریندے ہن، یکدم بارش دا طوفان آ ڳیا۔ جیڑھے ویلے طوفان آیا، اوندے کنوں بچݨ واسطے انہاں کوں ٻئی جا نہ لبھی، تے تریہاں ݙٹھا ہک غار کھڑی ہئی پہاڑ دے وچ، تے ہوں غار دے وچ وڑ ڳئے تریہے۔ جیڑھے غار وچ وڑ ڳئے، اللہ دی قدرت، پہاڑ دی چوٹی توں ہک پتھر ٻہوں وݙا جیڑھا ہے، او غار دے منہ دے اُتے آ تے ڈھہہ پیا۔ بارش مکی، جیڑھے ویلے انہاں جواناں تریہاں رل تے زور لایا، پتھر غار دے منہ والا ہلݨ اچ ہی نہ آیا۔ ڈھاوݨا پرے تھیوݨا ٻئی ڳالھ ہے، ہلیا ہی نہ تریہاں جواناں کنوں، اتنا وݙا پتھر غار دے منہ دے اُتے۔ جناب والا توجہ فرماؤ، جیڑھے ویلے تھک ڳئے، ہݨ توجہ نال سݨائے، رب کیویں سݨدے اپݨے بندیاں دی۔ اڄ مسلمان کملا تھیا ودے، کافراں دے کول دعائیں واسطے ڳیا ودے۔ ہیں؟ مسئلہ قدرتی، چلو حدیث پاک ذہن اچ آ ڳئی ہے، توجہ کرو۔ تریہاں بندیاں جیڑھے ویلے زور لایا، غار دا پتھر ہٹݨ اچ تے ہلݨ اچ نہ آیا۔ انہاں آکھیا، ہݨ کیا کروں؟ انہاں آکھیا، جناب والا، ایویں کروں، آپاں تریہے بندے جیڑھے جیڑھے نیک عمل کیتن، اللہ دے دربار اچ انہاں عملاں دا وسیلہ پیش کرینے ہیں۔ اللہ یقیناً کرم فرمیسی، اے پتھر غار دے منہ دے توں اللہ ہٹیسی۔ اوں ویلے موبائل دا دور تاں کائنا ہئی کاکا، جاڳدے پئے وے نا؟ او دور ٹیلی فون دا کائنا ہئی، وائرلیس دا کائنا ہئی۔ او پراݨا دور آ، حدیث پاک دے اندر آئے، تریہے بندے غار دے اندر، غار دا منہ پتھر نال بند ہے۔ ہݨ تریہاں آکھیا بھئی کوئی ڳالھ نہیں بݨدی، ہݨ اللہ ہی کم آ سڳدے۔ توجہ ہے؟ یا اللہ کم آ سڳدا ہے یا اللہ دے نال نال جیڑھے نیک عمل کیتن۔ سبحان اللہ، اچی اچی آوے نا محبت نال۔ نیک عمل کم آ سڳدن یا اللہ کم آ سڳدا ہے۔ ݙو چیزاں، اے قرآن حدیث بیان پئی کریندی ہے۔ جواناں تریہاں مل تے زور لایا، پتھر نہیں ہٹیا۔ جناب والا، تریہاں آکھے ایویں کرو، اللہ دے دربار وچ نیک عمل اپݨے اپݨے وسیلہ پیش کرو۔ میں اپݨے موضوع دے متعلق آلا بیان کرینا۔ جناب والا توجہ فرماؤ، ہک جوان جیڑھا اللہ دے دربار وچ دعا کیتی ہے، آکھݨ لڳا، بے نیاز اللہ، ہک بندے دے رلے میں کاروبار کریندا ہمی، تے جیڑھے ویلے کاروبار کریندے ہوئے اساں ݙوہیں وکھرے تھیوسے، میں اپݨے حصے دار کوں آکھیا جو اے تیݙا مال ہے، گھن ونڄ۔ انہاں گھدا۔ میں اوندا مال چریندا رہ ڳیومی، مال ودھدا رہ ڳیا، ہک ایڑ بݨ ڳیا پورا۔ کجھ مدت بعد بندہ واپس آیا، آ تے آکھݨ لڳا، میݙا مال ݙے۔ میں آکھیا، میاں ایویں کر، جتنا ایڑ ودھے، اے سارا تیݙا ہے، گھن ونڄ۔ او بندہ حیران تھی ڳیا، آکھے، یار توں میݙے نال مذاق کریندیں؟ میݙے تے ݙو ترائے جانور ہن، اے پورا ایڑ میݙا، میں گھن ونڄ، تیݙا ہے۔ او آکھا، او کیویں؟ او آکھا، جݙݨ دا توں ناراض تھی تے ڳئیں، جاڳدے پئے وے مسلمانو، توجہ نال، جݙݨ دا توں ناراض تھی تے ڳئیں، تیݙا مال میں وکھرا جو کیتے، او مال دی خدمت میں اللہ دی رضا واسطے کریندا رہ ڳیاں، تیݙا مال اللہ ودھیندا رہ ڳئے، میں خدمت کریندا رہ ڳیاں، اے سارا ایڑ تیݙا ہے، گھن ونڄ۔ بندہ عرض کرݨ لڳا، بے نیاز اللہ، اگر تیݙے دربار دے اندر میݙا اے عمل قابل قبول ہے، تاں ول مہربانی فرما، غار دے منہ دے اتوں اے پتھر ہٹا۔ حدیث پاک بخاری شریف دے اندر آیا ہے، اے بندے دی اے دعا کرݨ دی دیر ہے کہ اللہ جناب والا جنگلاں دے وچ، جاڳدے پئے وے؟ پہاڑ شہر اچ نہ، جنگل اچ ہن۔ فرمایا، جنگلاں دے وچ جتھ کوئی شے کم نہ آوے، اتھ کر یا رب کم آندے یا چنڳے عمل کم آندن۔ بندے جیڑھے ویلے دعا کیتی ہے، حدیث پاک اچ آیا ہے، اللہ اپݨی قدرت دے نال غار دے منہ دے اتوں پتھر کوں ہٹا ݙتا ہے۔ مسلمانو، توجہ کرو، اللہ فرمائے، الذین آمنوا، اللہ دا ولی او تھی سڳدا ہے جیڑھا کون ہے؟ ایمان والا، پہلی صفت ہے۔ ݙوجھی صفت فرمایا، وکانوا یتقون۔ فرمایا، ݙوجھی صفت میݙے یار دی، دوست دی اے ہے اللہ دے، جیڑھا میں اللہ کنوں ݙرے۔ مسلمانو، توجہ کرو، اے تاں بندے دا ہک عمل ہا نا۔ ڈھلے ٻیٹھے وے تاں تہاݙی مرضی ہے، جے توجہ ہے تاں سبحان اللہ آکھو۔ میں ڳالھ بہت اہم کیتی ہے، جے بندہ سمجھݨ والا ہووے، نہ سمجھے تاں ول پورا قرآن ہی اپݨے کول الماریاں وچ بند پئے۔ ایویں نا، قرآن پورا بند پئے، آپاں صرف سمجھے اللہ معاف کرے۔ قرآن جیڑھے ویلے کوئی چوری تھیوے تے قرآن چویجے، کیویں مارکا؟ چوری کریجے جیڑھے ویلے، اللہ نہ کرے، ول آپاں آہدے میاں ول قرآن چا ݙے توں۔ یعنی قرآن چوراں کوں چھڑواوݨ والا ہے۔ نہ بابا، اے ڳالھ نہیں، قرآن کیوں آئے؟ جاڳدے پئے وے، توجہ کریندے پئے وے، سݨاواں۔ رب العالمین نے ارشاد فرمایا، فرمایا قرآن ایں واسطے آیا ہے، ذلک الکتاب لا ریب فیہ۔ اللہ دے جو کجھ قرآن دے وچ میں اللہ بیان کیتے، ایندے وچ کوئی شک کائنی۔ اور اڳوں فرمایا، قرآن دے وچ ہے کیا؟ کیوں آئے قرآن؟ رب العالمین نے فرمایا، ھدی للمتقین۔ فرمایا، قرآن اللہ کنوں ݙرݨ والیاں واسطے ہدایت بݨ تے آیا ہے۔ بندہ رب کنوں ݙر ونڄے، اللہ دا قرآن پڑھدا ونڄے، اللہ دا قرآن بندے کوں رستہ ݙسیندا ویندا ہے، ہدایت ݙیندے قرآن۔ جناب والا، میں عرض پیا کرینا می، اللہ آکھے ولی میݙا دوست او تھی سڳدے جیڑھا ایمان والا ہووے، اتے ݙوجھی ڳالھ اے ہے جو وکانوا یتقون، میں اللہ کنوں ݙردا وی ہووے۔ جیڑھا اللہ کنوں ݙردے مسلمانو، او بندہ کہیں بندے دا نقصان نہیں کر سڳدا۔ جیڑھا اللہ کنوں ݙردے، او کہیں بندے دا نقصان نہیں کر سڳدا۔ نہ او قتل کریندے، نہ او جناب والا کہیں دا مال قابو کریندے، نہ او بندہ زنا کریندے، نہ او بندہ ظلم کریندے۔ جناب والا، جیڑھا اللہ دا بندہ ہے، اگر جاڳدے پئے ہووے، میں قرآن پڑھدا ہاں، ایمان نال تہاݙے واسطے اسباق ہن۔ آپاں واسطے، اے نہ جو کلا جیڑھا ہے نا ڄٹاں واسطے قرآن ہے۔ ایمان نال جے توجہ ہووے، میں ڳالھ ٻہوں وݙی کریندا پیا، توجہ نال سݨائے۔ اللہ دا قرآن جناب والا صرف ڄٹاں واسطے نہیں آیا، اللہ دا قرآن نبیاں واسطے وی آیا ہے۔ او تو حضور واسطے جو آیا ہے۔ اللہ دا قرآن حضور واسطے وی آیا ہے، اللہ دا قرآن صحابہ واسطے وی آیا ہے، اللہ دا قرآن غوثاں تے قطباں واسطے وی آیا ہے، اللہ دا قرآن سیداں واسطے وی آیا ہے، اللہ دا قرآن کمبھاراں تے موچیاں دے واسطے وی آیا ہے۔ جاڳدے پئے وے؟ ہݨ اڳوں میں ڳالھ عظیم پیا کرینا۔ رب العالمین نے ارشاد فرمایا، جیڑھا بندہ قرآن دا دامن مضبوطی نال چا پکڑیندے، اللہ دا قرآن آہدے تے حضور دا فرمان آہدے، قرآن بندے کوں پکڑ تے رب دے دربار وچ کھڑا کر ݙیندے۔ ہݨ میں پیا عرض کرینا می، جیڑھا بندہ اللہ کنوں ݙردا جناب والا، او کہیں بندے دا کوئی نقصان نہیں کریندا جناب والا، بلکہ جیڑھا اللہ دا قرآن پڑھ گھندے، رب کنوں ݙر ویندے نا، اوں بندے دا انداز اے ہوندے۔ قرآن سݨو، 19واں سپارہ۔ رب العالمین نے ارشاد فرمایا، جیڑھے اللہ دے ولی ہوندن، جتھ کہ نالائق لوک کٹھے ہوون، بدتمیز قسم دے لوک۔ اڄ وی جیڑھا ہے نا، بڑے بڑے مذاق ہوندن۔ چلو میں ہک ڳالھ صرف عرض کراں، اڄ جناب والا جیڑھا بندہ کہیں بندے کوں آکھے نماز پڑھ، آ میاں نماز تے ویندے پئے، توں وی ڄل، کجھ تاں حیا آلے ہن، آون یا نہ آون، کجھ ٹر پئے اکا دکا، تے کجھ آکھیا یار حاجی صاحب پڑھو تساں، میں چلو آندا پیاں۔ چلو کوڑ مار تے جیویں ہی ہے، بدتمیزی تے نہیں کریندے نا، جاڳدے پئے وے کوئی نا۔ اے وی بندے ہن۔ ݙو، ہک نال ٹر پوندے، ہک کوڑ شوڑ مار تے ٹالا کر ویندے، تے تریجھا بندہ جیڑھا ہے نا، او مذاق اݙیندے، ونڄ یار ونڄ، پڑھ نمازاں توں اپݨیاں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اے ترائے قسم دیاں ڳالھیں میں کیتیاں۔ لیکن جناب والا توجہ کرو، میں پیا عرض کرینا، جیڑھے اللہ دے ولی ہن، اللہ دا قرآن آہدے، جیڑھے ویلے بدتمیز لوکاں دے نالوں اللہ دے ولی گزردن، او کیا آہدن؟ قالوا سلاما۔ اللہ دے ولی نالوں لنگھدے آہدن، میاں، اللہ دی تہاݙے اتے سلامتی ہووے، اللہ تہاکوں محفوظ فرماوے۔ تے جیڑھے ویلے ٹردن، اللہ دا قرآن انہاں دے ٹرݨ دا انداز وی ݙسیندے۔ فرمایا، الذين يمشون على الأرض هونا۔ فرمایا، جیڑھے ویلے اللہ دے ولی تے نیک لوگ ٹردن، فرمایا، تیز تے تکبر والے قدم نہیں چیندے، بلکہ ہولے ہولے پیر زمین دے اتے رکھیندن۔ اڳوں قرآن آکھے، وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ جاہل بندے جیڑھے ویلے بدتمیزی دیاں ڳالھیں کریندن، اللہ دے ولی انہاں کوں آہدن، قالوا سلاما۔ اچی سبحان اللہ آوے، میں عرض کراں۔ ݙیکھو، اڄ آپاں کوں کوئی اچی جھکی ڳالھ کر لوے تاں برداشت نہیں تھیندی، ہیں؟ لیکن ولیاں نال کوئی اللہ نہ کرے زیادتی وی کرے تے ولی اوں زیادتی دا بدلہ اونویں زیادتی نال نہیں ݙیندے، بلکہ کیا آہدن؟ قالوا سلاما۔ میاں اللہ تہاکوں خوش رکھے، ہیں؟ اے ولیاں دا انداز ہے، اللہ دے دوستاں دا۔ لیکن جناب والا توجہ کرو، ہک اللہ دا ولی جیڑھا ہے، اے مشہور واقعہ ہے، ہک اللہ دا ولی ویندا پیا بازار وچوں، ایویں بارش تھئی پئی ہئی، تے اوندے نال ہئی ہک اوندی دوست ہئی، عورت ہئی، فاحشہ قسم دی، بندے دے نال، اے بازار وچ ویندا پیا ہا۔ تے ولی جو آ نا، تہاکوں پتہ ہے اللہ دے رسول دا فرمان ہے کہ جیڑھے ولی ہوندے، اے لباس نال نہیں ہوندے۔ سمجھ آئی کہ نہیں؟ کہ بس سوہݨا لباس ہووے، سوہݨی جتی ہووے، اعلیٰ کوالٹی دے کپڑے ہوون، ہیں؟ نہ، نہ، میں اے وقت انشاءاللہ اڳلے جمعے دے اتے اے ڳالھ عرض کریساں۔ اڄ میں اتنا عرض پیا کرینا جو اے اللہ دا ولی جیڑھا ہے، ترٹی ہوئی جتی تے پھٹے پراݨے کپڑے، او جتی ترٹی ہوئی دے نال جب بازار وچ ویندا پیا ہا نا، اڄ تاں سڑکاں ہن، اڄ وی حال خیر اونویں ہی ہے تقریباً، اکا دکا چھوڑ تے۔ اوں ویلے پراݨیاں مٹی والیاں سڑکاں ہوندیاں ہن۔ اللہ دا ولی جیڑھا ہے ٹردا جو ویندا ہا نا مسلمانو، کیا تھیا کہ جتی ترٹی ہوئی جو پاتی ویندا ہا نا، تے جتی دے نال جو ایویں کیچڑ اݙیا نا بارش دا، او جیڑھی عورت ویندی پئی ہئی گندے بندے دے رلے، ہوندے اتے ونڄ پیا چھنڈکاں کیچڑ دیاں۔ جو جوان کوں جو غصہ آیا نا، اوں اللہ دے ولی کوں ہک تھپڑ مار ݙتا۔ اے ڳالھ توجہ نال سݨاہے، ہر بندہ ایویں سادہ ٹرݨ والا ایویں نہیں ہوندا، کوئی رب دا محبوب بھی ہوندے انہاں دے وچ۔ اللہ دا ولی جیڑھا آ، اوں والا کوں تھپڑ نہیں ماریا، جیویں آپاں کبڑیج پونے، بڑا جوان ہے بھئی، تیں ہک مارے، جب تک ݙو چار 10 نہ مارو، آپاں بس نہیں کریندے۔ لیکن توجہ کرو، ولی جیڑھا ہے، تھپڑ کھا تے نا، اللہ دا ولی بازار دے وچ اتھائیں ٻہہ ڳیا۔ تھوڑا ٹریا، ہک بندہ جیڑھا ہا نا، اوں ݙودھ دا پیالہ گرما گرم پلایا، بارش دا موسم ہا، او ٻہہ ڳیا اللہ دا ولی۔ توجہ میں دے نا، ٻہہ تے نا اتھائیں اللہ نال ڳالھ کیتی۔ اوں کنجری طوائف دے یار کوں جو غصہ آیا، اوں تھپڑ رکھ ݙتا۔ اتھوں اللہ دے ولی وی رب نال ڳالھ کیتی ٻہہ تے۔ آہدے، واہ مالک، کہیں جاہ دے اتے تھپڑ کھوینے تے کہیں جاہ دے اتے گرم ݙودھ پلینے مالکا۔ ہیں؟ جیڑھے ویلے ایہا ڳالھ کیتی ہے نا، او جیڑھی عورت ہئی، او ٹردی ویندی ہئی، ونڄ تے ڈھٹھی جو ہے، تے او بندہ ڈھٹھے، روایت دے وچ ہے، لت ترٹی ڳئی ہے ڈھاوݨ نال۔ اچھا، لت ترٹ ڳئی ہے، بندیاں ول آکھیا، یار، اے ہوں بزرگ دی دعا لڳی ہے، ہیں؟ او جیکوں تھپڑ مارے، آئے جو سہی نا تے آ تے اوں ولی کوں آکھیونے جو میاں تیں ایویں کیتے۔ آپ نے جیڑھا جملہ آکھیا، او توجہ نال سݨو، اللہ دے ولی۔ آپ نے فرمایا، میاں، اے جیڑھی فاحشہ عورت ہئی، میری جتی دے نال اگر گارے تے کیچڑ دا کوئی قطرہ ونڄ پیا، ایں بندے دے یار کوں غصہ آیا ہے، ایں میکوں تھپڑ مار ݙتے۔ اللہ دے ولی فرمایا، جیڑھے ویلے تیں میکوں تھپڑ مارے، فرمایا، میݙے یار کوں وی غصہ آیا ہے۔ فرمایا، ایں کنجری دے یار کوں غصہ آیا ہے، اوں طاقت دے مطابق میکوں تھپڑ مار ݙتے۔ میݙے یار کوں جو غصہ آیا ہے، اوں اپݨی طاقت دے نال ایندی ڄنگھ بھن ݙتی ہے، لت بھن ݙتی ہے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ توجہ فرماؤ جناب والا، اللہ دے ولی جیڑھے ہن، حدیث پڑھاں چاہے کوئی نہیں؟ سݨو جناب والا، مشکوٰۃ شریف دی حدیث پاک ہے، آمنہ دے لال محبوب رب ذوالجلال صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، رب شعث مدفوع بالابواب لو اقسم علی اللہ لابرہ۔ فرمایا، اللہ دے ایہو سویں دوست وی ہن کہ او رب شعث مدفوع بالابواب، تہاݙے دروازے دے اُتے خیرات منگݨ واسطے آندے نے، لیکن کپڑے پھٹے پراݨے ݙیکھ تے تساں اوکوں بھڄا چھڑیندے وے، خیرات نہیں ݙیندے تساں۔ لیکن توجہ فرماؤ، فرمایا، انہاں بندیاں دی شان دے اُتے غور کرو، انہاں دا مقام کیا ہے جنہاں کوں تساں خیرات نہیں ݙیندے۔ نبی علیہ السلام نے فرمایا، لو اقسم علی اللہ لابرہ۔ فرمایا، انہاں دا مقام پچھݨا ہے تاں اللہ دی ذات کنوں پچھو۔ اے بندے اگر اللہ دی ذات دے اُتے قسم کھا ݙیون کہ اے اللہ فلاݨا کم ایویں کر ݙے، نبی علیہ السلام نے فرمایا، اللہ انہاں دے منہ وچوں نکلی ہوئی ڳالھ کوں پورا فرما چھوڑیندے۔ حضرات گرامی، میں انشاءاللہ اڄ ہݨ وقت پورا تھی ڳیا، اڳلے جمعے ہک ݙو جتنے آندے پن ربیع الاول شریف کنوں پہلے، غالباً ہک ادھ جمعہ آسی بس۔ انشاءاللہ اے ہک جمعہ ٻیا جیڑھا ہے، اولیاء اللہ دی عزت، عظمت، شان، قرآن و حدیث دے حوالے نال سݨسوں۔ دعا کرینے ہیں کہ اللہ تعالیٰ آپاں کوں عمل صالح اور کامل الایمان بݨاوے۔ اللہ اپݨی ذات کنوں ݙرݨ والا بݨاوے، لوگاں نال ظلم زیادتی کرݨ کنوں اللہ آپاں ساریاں کوں محفوظ فرماوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ سنتاں پڑھ کنوں بس۔